الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وبعد وبلنكي السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله تعالى فيديو قبابة خنا قيستي وايك قلبي ترى واليادة شفنا نوجه تلا إن شاء الله وبلنكي دررتي قلبي جتشون بك ربي سبحانه وتعالى قام خينير لالو يتشو يا ما ارجم ربي عليه الصلاة والسلام مالونجا إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أجسامكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. ارجم ربي عليه الصلاة والسلام حديث خنا خستمان جاء ربي سبحانه وتعالى بفخيسن اللالو وفتخيسن اللالو قام خيسن سن اللالو ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. قرمو قلبي تيسن سلالا قلبي تيسن الرئيس قرط شفتا أنون جاء قلبي بك ربي سبحانه وتعالى قام خينا خيسا لالو جيتشو أكسمو بلين خي قلبي جيتشون بكيوني في إسيق القليسين ملي جنة سينون دندنية. ربي سبحانه وتعالى سورة الشعراء خستمان جاء يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. قياني في ilmaanii fi qabeenyillee waa takka namaaf hin tarree nama qalbii qulqulleessee gama rabbii isaa dhufe malee jaa rabbi subhaanahu wa ta'ala. Nama qalbii isaa addunyaa kanarra qulqulleessee rabbi subhaanahu wa ta'ala qunnameetu guyyaa qiyaamallee jannata arkataa jechuudha. Idan obboleeyyan kiyya qalbii qulqulleessuun waan dirqamaatii jechuudha. Akkasuma yoonii fi qalbiin teenya tolte qaamni biraallee toluu danda'a. Harki keenya toluu danda'a, miilli keenya toluu danda'a, arrabni keenyas toluu danda'a. Ergamaan Rabbi alayhi salaatu wasalaam maal nuun jaa? Alaa wa inna fil jasadi mudgha idhaa saluhat saluha al-jasadu kulluh wa idhaa fasadat fasada al-jasadu kulluh. Alaa dhagaya dhagaya. Fil jasadi mudgha qaama keessan keessa muraafuunii takkaatu jira. Idhaa saluha saluha al-jasadu kulluh. Hoggaani fi muraan qaamaa sun qulqulleeytee tolte qaamni keessa hundinuu tolu. Hoggaani fi muraan qaama sanii badde immoo qaamni keessa hundinuu badu. Alaa wahiya alqalb dhagaya isiin qalbiidhaan hun jaargama Rabbi alayhi salaatu wassalaam. Duuba baliin kiyyooni fi qalbiin keenya qaceeltee qalbiin teenya qulqullooytee harki keenyallee khayrii dalaguu danda'a, miilli keenyallee gama khayrii deemuu danda'a, arrabni keenyallee khayrii dubbachuu danda'a jechuudha. Duuba baleen kiyya akkamitti qalbii teenya qulqulleessuu dandeenya? Durarratti qalbii teenya wanni ittiin qulqulleessinuu qalbii teenya Rabbitti subhaanahu wa ta'ala hidhuudha. Yeroo hundaa Rabbi subhaanahu wa ta'ala yaadachuudha. Ergamaa Rabbi alayhi salaatu wassalaam maal nuun ja'a? Mathalu alladhii yadhkuru rabbahu walladhii laa yadhkur كمثل الحي والميت. إني ربي سيادته في إني ربي ساهي يادني أكدوا في جراتي نونجا. إذن قلبي انت يوني تجراتو دنديسو يوني في ربي سبحانه وتعالى يادني قفا. خلى مفادا وني قلبي تنيتين تهرسو دندينيو بلين خيا توبة كما ربي سبحانه وتعالى ديبي وداني. ربي سبحانه وتعالى سورة قرآن ساخي ستمان نونجا كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. ران على قلوبهم قلبي ساني حقوق دي جرتي ما كانوا يكسبون والني بدين إنسان دلقنجا. تنافو بدين قلبي تاني حقوق دي أكا قلبي تاني قوقو دوان قلوف ربي سبحانه وتعالى قميسا دلي تاني راتوبني قلبي تاني قل قل ليسو دندينيا. خنصدفا دا قرآن تدبران قرأوا رب الينخية. بكتنتي نتهون دينو بكتي فشل حتى تدبران قرأوا متي قرآن ما دبسو بكنوتي تيفني جرب بلين خي جم قرآن ديبيني قرآن خيسا قال قرآن دبسون أكك قلبين تاني تأهرتون وقعدوا أما اللي خنشنا فارا بلين خي الدنيا تنجالت شو لبودا وياك يا ما إرجم الرب عليه الصلاة والسلام حديث صحيح خاصة مال نجا وياك يا ما أنت لا تكفيدن دلتي أجويتو قراتي تكا. إذن نمتتي تنبي تني جنة ربي سبحانه وتعالى قبرتني سا يا ربي تني أين يتبرو فداوي هم بينو جانين هي الدنيا كنتم تتعافون فيها. إثين بر الدنيا تني تأتي ولولو ترتن تأتي دويدو ولي جرجلو ترتن سون دنيا تنا فودات ربي سبحانه وتعالى يبدر دربا جان هجا خنا دنيا تنجتي يا ربي أين أتباعي أين أتباعي يا ربي ورا الدنيا رتي نجل ديمو ترسون أي سجرا هاي أنا رانت خبا خيان عذاب سين عجتي ربنا عادل قدان فوريتي ورا الدنيا تيسي جبرو تري هنده وجن عذابنا كايتو تنافو بلين خيا قلبي تنين تهندنو تأهرسوك أمنوان خنرا Kan duraa maal jenne? Tawbaa jenne. Gama hunda gama Rabbi subhaanahu wa ta'ala tawbannee, qalbii teenya Rabbitti hiinee, Rabbi keenya yaadannee, Qur'aana gad deebinee, Qur'aana tadabburaan qaraanee addunyaa tana jibbuu qabna. Waan na dhageeffattaniif hundi keessanuu galatoomaa. Viidiyoo kana share godhuudhaan gahee keessan bahadhaan isin jaa. Wassalaamu alaikum wa rahmatullahi wa barakatuh.